رأيلو نسخة تمسجن له بشم كريستوس نعين نزيجو بعي بدم كريستوس يشوفنا لهم بقيت أنا بنازريت بإيسوس كريستوس سألهو آمين آمين قيت شو متبارخون على ملاك الزارب كله أب ماتيوس وانجيل مرافت شعته وانجيل ماتيوس مرافت شعته قيت شو متبارخون قصري أثر تربعة جميرو كم زيب لنا بشم كريستوس كم بواي شو دك أمازامرتي يوحنس لمنتي نحنن فريساوان بزح نسقوم دك أمازامرتا جنا عايز أمون إلهم نابو مزو يسوس قابلهم إن نأرخ مرعي مساتاتهم كله كسازلو كمي إلهم كوجهيو يكون لهم مرعي كباتاتهم زو سدلا معالتيجنا كتمسيا شوخا يصومو بتاشو متبارخاكم قراص حدش علبا عبلاي كدان زرقب يلبون انت زي كونس نتطعي إلكمو مقدادو خاء زقادة يهون نحدش ويني أبا أقولتي أحربتي أي أقرن انت زي كونس نت أحربتي يقدد اتوانيون يفسس أحربتي كأ يبلاشو نحدش ويني جنا أب حدشتي أحربتي يقربو كلتي أم دما يرنبو يبلن كلتي أم دما يرنبو مرنب كمسلوني بتغير سبارة خوكن جي حدش ويني تعرستي حدش ويني سازي حدش ويني عن الناس ممكن نقبل منتان نتعارجت انت قبروا لنا عفصوصوه ودمو بتتفلت او خدان مزيو كدان كبل خلو كابت الدربية وانت تقبروا ابتهم كدان زي سفيو سبات وسيكا تسفيو مالتيو اتهم كدان زي سفيو سبات نتزبال يا خدان كسفيو خلو عبليليو عيبخون نامسيهم خالي انت يزقبروا له زقامتوا له تايم زقبروا خالي أركي عمسيهم علا قبولينهم بمجمرة نتبوش تتعاديدو نزلو نوو وسن تقبل يقرصو نتزبالية كسر زي كأل زتبتعت أسا نو قراري صو موسيهم شون انتا قبروا نتا أركي نتا حدش ملاقا بيش أركي عبلي عقيرهم وسن كسر خلو اتخدان كبلل أيكلنيو كابو زتلا على كبج نابك على خير أيكلنيو هم تكونوا مالتيو إتي عرجة تقاريزو مستقرصة نتكلم تجرو ونتحدش مع النبي أمسيهم مسكبرو نتعلم أمسيهم قبل اليوم مثلا قبلو تهون إتي شركي كبلي أيكلنيو لذي نعين أخومن نتحدش كدان كريستوس إيسوس ودع أملاخ نتحدش كدان أب إفسون كزارب كله نكرسوس انتهى ما لبسوا يبلنا لبسوا نكرسوس كتدبسوا انت خوينكا كنت خوينكي نتي عرقت بالله كدان أو تسيو بالله تعرقت تزعرقة قويتها زي ديليو قويتها زفن فونو تزعرقة زتك أرادة شاراديو حصوديو كتفاديو ناي دفرات حاتياتيو تأبديو نعاليت حشويديو كفاءة قبرديو سرقديو زتفاد عليهم شو كمنومينا نسانا زنابرة زعارقة نسو حزنا نتهيون قدسون زخونا كريستوس يسوس ود أملا يسوس نعانا باي حدر كريستوس نعي نسخة عباي نغاز كريستوس نسخة عباي تغلس كنبلو خلنا قويت هزولنا نتعارجيت مجمبرا تقبر أو صوه يزملنا نتعارجيت تقبر أو صوه يبلنا نتعارجيت تقبر أو صوه بك دومين دا تمهرنا عارجيت زخونكم نجر نعيم عارجيت زخونني نجر لومي بشم كريستوس كانوا صوه بك عروقي زعرقة نجر زبالية نجر كاوتسينا كندربيو
በቃ አርጊት ዘአረገነ ቀና ምሳና ዝተአመጠ ናቴ ኢልና ዝሓዝናዮ ከምዛ አረገ ዘይፈለጠናዮ ግን ዓሪጉ ዘሎ ነታ ሓድሽ ከባላሸና ስለዝኽእል ነታ አረጊ ጨርቂ ከኖጾለና እቲ ዝበልየ እቲ ዝተቆራረጸ እቲ ዝጠስጠሰ እቲ ዝተበላሸ እቲ ከምዚ አሲድ ዝበሎ ዝመስል ክዳን ዝተበጣጣ ነሱ አውፂና እንተገ ዶርቢ ወሉናል ከኸይዳ ነው ንምንታይ ነታ ሓድሽ ክርስቶስ ኢየሱስ ወዳ አምላክ ነቱ ፈቃር ነቱ ህያው ነቱ ቅዱስ ነቱ ዘላለማዊ ነቱ በጃይን በጃኹምን ህይወቱ አብ ቀራንዮ መስቀል ዝሐለፈ ደሞ አፍሲሱ ናይና አኹምን ካብ ጸልማት ዝገዝዓና ካብ ድቅ ዝበለ ጸልማት አውጪኡ ናብቲ ዘደንቅ ብርሃን ዘውፃና ህያው ዝኾነ ክርስቶስ ኢየሱስ ወዳ አምላክ ንኦ ክንለብሶ ንክርስቶስ ክንለብሶ ክርስቶስ ከም ማዕረግ ክንለብሶ ንክርስቶስ ከም ህይወት ክንለብሶ ንክርስቶስ ከም ቅድስና ክንለብሶ ንክርስቶስ ከም ዓውት ክንለብሶ ንክርስቶስ ከም መዝሙር ክንለብሶ ንክርስቶስ ከም ጸሎት ክንለብሶ ንክርስቶስ ከም ኃይልና ክንለብሶ እንተኾይና ነታ አረጊት ክንደርብ የለና ኖ أنا أخلو إيه نعيز كأدمن يلن نعيز مثل يلن كباي زبالس يلن زبال نجارات أوشتنا زملالس سجان دم زمرامر كندي ثمرامرتي دم كريستوس يسوع يلو من هذا ما أنت ندخا دم كريستوس توصل نتسم دم كريستوس يكون مذكرت هتعرف يجيرو نخلوه ولا حنتي تجبرني لني هاي شو رينا يوم مالت أنا قوم كان يجن سبات قوم يمزلونا يلو ما دحنا توم زبرس نسخن تيتبل أنا من مذكرت يزبل كم يجرك حالك أسرع عم بيبكا دحري عزل لازم ببكا عبلي عزل لازم ببكا بتحنتي مسمر ودي خلها فليت خلها بكا نكما خفلات خالي إلا እግዚአብሔር ሽሙ ተባረከ ከሙ አይነት ሰባት ከመጽሁም ከለው አይተከራከሩ don't argue with them no argument ጎይታ ግን ሰነ መሆን ተገሩ እተሰባሉ ሓደ ማዓልት ክሰብክ ሰነየ ደም ክርስቶስ ክንጽጋለና በደም ክርስቶስ ክንዋጋለና በደም ክርስቶስ ኢና ክንስዕር ዘለና ደም ክርስቶስ ከምዚሉስ ተመስገን አምላክ ኸይለ በቃ አብ ሓደ መስመራት ኢና ማለት ተባኢስካን ተጨቃጭቃን ትምህሮ ሰብ ወደሞ ተረድኦ ሰብ የለ ብዙሓት ፈለጥተለው ክርስቶስ ሳይዘ ኮነ ፍልጠት ዘለዎ በተቤትን በተእንከትን ንሕናይና ንፈልጥ እዚ ቃል ከምዚ ዝብሉ ድማ አለው ጸገም የለን አይንባስን ከመራመር ዝደሊ ተመራመርቲ ኖሚና ነውም ላብራቶሪና እንከፍተሎም ነው በቃ ከመራመሩ ሆሎ نحنا جن توهبنا كريستوس كنمرامر له يكون كريستوس توهبنا زلوا نتي سنين صبوق زخونة نجر انتهي مخانو نعم لحظ حقوسهم بحزب بلو انتهي مخانو مرميرنا نسمس كن نشقا يكونه كان ديز حفر الله أبزي جساني كان ديز حفر الله أبزي صواني أنا وصل إلى مسكركم دحر كل 9 ساعات دحر 3 ساعات مسيم أنا زمحر قواتمرتي كيمي جرام عن صار زمرو زمرامرولو ما حفر يوم زيام نحنا قويتا نزي حزبي لومي انتهى لك قويتا انتهى قال كمهر انتهى قال لك نبت كريستيان زتقم حزب زتقم دك حد زتقم قال حابني منفس قدوس نسخه على خا جنص علينا الى نمص او كستو زمهاره تمر كمزي نيرمو انصارو انتهى كمر اي ملكتنا كومو عينت منغست املاح يبنان كومو عينت قويتا يبنان كومو عينت منفس قدوس ايتوافنا سازينا أخم تصوم نزلهم نحنا مسكنا أنصار نزي تمرت زموس أصابات كتفلت أمنتان كم عينة تمرتي ناي قويت هيكونن ناي منفس قدوس هيكونن منفس قدوس كم عينة بحري يبلون منفس قدوس كم عينة بحري يبلون منفس قدوس كم عينة بحري انت تخون نيرو كلنا بترحيزنا موس أناس أبدأ متقطعنا نيرو كم بحري انت تنور نيرو منفس قدوس كم يبلون نأخذ تتوهلك نسحة كمي ترديك نسحة كمي ترديك نسحة كمي ترديك أنا كمي ترديني إذا قال كمي ترديني إذا قال نفسي لي كارئلو ولا اسمه كريستوس نفسي لي كسر حلو ولا اسم منجست أملاح بيت أملاح
إذا قال نعيك كيرني كلوتني إذا قال بعيك حلف كله إن حصله إن صريه إن كسله نتحسر إن بلقى نتجوحف إن صرجة يأخذ خير زلوا وتشو متباركه سازي كم توم لنفسهم مس نفسهم زود أدرو مس ما يكوننا كم ما يكوننا نفسنا ينود أدرو مس كون نفسنا نفسنا مس نفسنا ينود أدرو نفسنا مس ما ينود أدرو نزيئو أنصار سبع صباح وصب كسب كحزين السنة نمن تنتبهلو بقو زمن لخ أملخ سلازيلو وتشو متباركه كون زي نتعرجت كم تيتنا كونو صلنا أنتيتنا خلاص قلنا اتعرجت الزبالة زي تكم عبكر مع أملاك كمان كيركا زي تحطه طلو ويتا زي بروفيت يمان بروفيت ديو أيكون حتى كان يبكر مع أملاك تقرب كله أي تحت ثانيها إرترا مس إثيوبيا يحشادو إرترا مس إثيوبيا يحشادو إرترا مس جبس حشا ويتا حتى كان إسرائيل دانسا نبي جديو أيكونن قويتا حتى كانوا يوشوفا كم يجرو عجانة بقول يوصل قويتا حتى كانوا تحطوا تلو حطون تلك قويتا زحتك حطون تلو قويتا زحتك حطون تلو قويتا زحتك حطون تلو عدايا هادات جيركا تنسي خالو كالاعي بتزحبكم خائيو انتي صحيح خالو كم تسرح خالو كم تزفرح خالو كم تي عمدري قلت هذا حبك فري زفرح خالو عقليل نشلمات تبقى نشلمات زخون عقليل كنبركا يكون نشلمات زخون عقليل علني الكاجن 100% دحين اللهم من قصة سماي كعطة يكون the only way you can get into heaven is only forgiveness repentance نساعد عطو محرت تجبر نساعد عطو محرت تجبر بوي خا من قصة سماي تعطو محرت جير اللي خويل كمالت مسو مندس كاس مسو هتشفر مسو خوين كاستاي مسو خوين بلا يكون مستو كفو جبرتي كفو جبر من قديفك بلبخان بحسب كم محرت جيرك من قدك هتتصل جيزي خمسة ما يتدفن هيتدفن أنا sometimes يقربني عبزي مع ناس جنز واقع خفيلهم قويت أخن أقبل قويت واقع زخافلونا تمرت دحنت كمرونا قويت هاد كفلونا ما يتمكت كم كتمو ناس واقع زخافلونا سبات كم زلوا مسيرهم عبلي إلى كورا زيرو دلو سبات الله which is أي مهارونان أبزي مسمر قبل على إسكارتاتي لمدهاني أنا تمرت دحنت ميريو أنا ما يتمكت ميريو أنا بزابا منفس كدوس ميريو أنا بزابا منفس هوجو ميريو أنا بزابا تنبيت ميريو زبل يمسعين لنا أبزي يلن أمولونا إيرترا بتكرسان تكركم من يلون أنا أمريكان سفلتا أم نورز أمريكا تدل يوصل دليلهم نحنا هنا تمرت دحنت ميرنايو نحنا هنا تمنايو نحنا هنا دك أمزور ميرنايو زبل إيرترا دليلهم برخو دليل عيتركونيهم أي مهارون زمهرنا نجزاوير منفس كمهرو زخور سبات قريبو زمهرنا حدا بينون نبينون زخونا عملهنا قويتانا يسوع كريستوس نسوا عن نجارتنا تحلق عند عتمة نتشيل أنزق أفتهم عصو عند عصوة نتحلك لك كم كلمينا عند عليه نتمسنا خلات كم كلمينا عند عليه نتي أخرانات لا تصدق عند عبنا دلالنا ميلا عند عبنا كم كبرينا كبري كم حيلنا حيلي عند ساجرة اسكابزي عدمه ساعات زحلونا كونيتانا كريستوس يسوسي هذي ما نمسب قبل اليوم كورا زري كلين ولا نحن تساملخ ننقركم أو على أملاك كم زيلو يملككم منفس قدوس أوشت أخم تزيجل أسألكم ناتنا زروا يزخون هذي زبالة أمام مهر زبالة عردئي زبالة حيلي منفس قدوس عملو ويتاشو متبارككم هذي نتعرجت موسى نتعرجت قديف كدر بيو نتعرجت دربي كاغرافون وصوص بقى دربي له نزي نورز امريكا زلو اجلجلتينا ايرترا نورز امريكا بتكسن زبالو نقوم زيت امامي اتحدنا حري بوجن اتحدنا حري حرب اتحدنا حري كسس اتحدنا حري ساغوك اتحدنا حري كي بتكسن كسري ساغوغو اتحدنا حري سوغو كمزي امسم نيرم أبسم أنا زلو ناي نورز أمريكا ناي كرسان هبرت حلفت انتلوخم ساون انتلوخم قبروخم زيو
ተሓራርሙ ሓደ ተስከስቦ ነቲ ሓደ ከይ ጸጉ ከይቅለጽ እቲ ሓደ ከይወጽእ ዋይ እንታይ ዓይነት ወንጌልኩም ሰብ ኮነት ሰብ ከምኡ ድዩ ክርስቶስ ንዑድ ሞይቱልና ተባይሎ ኣይሞተና ክርስቶስ ነው አይኮነም ሞይቱልና ዘሎ ምእንቲ ህይወት ኮነናን ከበዛሕናን ምእንታን ክርስቶስ ናይና አኹ ሞይቱልና ጎይታ ኢየሱስ ተባረከ ናይና አሁን ክርስቶስ ሞይቱልና ስለዚህ ነቲ ዝሞተልና ክርስቶስ ኢየሱስ ክርስቶስ ክንስዕዎ ኸለና ክንደይ ረከናን ከምዚ ይብለና ሓድሽ ዋይን ትደልዩ ሓድሽ ዋይን ሓድሽ መንፈስ እቲ ቅዱስ ዝኾነ መንፈስ እቲ ኣብ ውሽጥኹም ኣትዩ ከም ሓለልቲ ሓዊ ዝቀጻጸል ትደልዩ ዶ ይብለካ ጸጋ ትደልዩ ዶ ጽቡቕ ኣካይዳ ምስ ክርስቶስ ጽቡቕ ኣካይዳ ክትከይድ ትደልዩ ዶ ምስ ክርስቶስ ክትነብር ትደልዩ ዶ ኣካይዳ ቅድስና ክትከይድ ትደልዩ ዶ ከሎካ ነቲ ዝብሉይ ዝኾነ ነቲ ዝበለለ ጨርቂ ነቲ ዓረጊት ንኡ እንታይ ገበር ቀዲድ ካውፃዩ ከሚሉ ቁራጽ ሓድሽ ዓለባ ኣብላይ ክዳን ዘይልግብ የልቦን እንተ ዘይኮነስ ነቲ ጥዑይ ይልከሞ መቅዳዱ ከዓ ዝገደድ ይኸውን ልበኻ ከጸረ ኣተሓሳሰባና ከይጸረ መንፈስ ቅዱስ ንዓናባይ መንፈስ ቅዱስ ንዓሙልኣኒ ኃይለ ኣምላኽ ንዓይ ምእናእኒ ይመጽእ እኳ ይመጽእ እዩ ክመጽእ ከለኹ ግን ክጎዳእካ እቲ ሓድሽ ኣብታ ኣረጊት ዓለባ ምስ መጸ ኣብ ልሊኡ ምስ ተራገበ እቲ ሓድሽ መቅዳዱ ከዓ ዝገደድ ዝኸውን ብዘይ ጸረ ልቢን ብዘይ ጸረ ኣተሓሳሰባ መንፈስ ቅዱስ ንዓናባይ ውረድ ኃይለ ኣምላኽ ንኣኻ ውረድ ኦኬ ከመጽእ ምስ መጸ እንታይ ክትኸውን ኣነ ክጽልየልኩም ንኹልኹም 500 ትኸፍሉኒ ንኹልኹም ቅብዓት ብየደ ኣሎ እዚ ቅብዓት ኣብ ርእሱም ገብረኹም ኣብ ዓለም ሙሉ ተቐብኣኹም ኣገልገልትኩም ትኾኑ ባይ ዝተቀብአ ኣይወድቖን ይብለካ ክንደይ ሓደ ሸቐርሽን ዘይቲ ሃው ከምዚ ይሰርሑሎ እዞም ሰባት ቢኮዝ ብዘይ ጸረ ልቢ ብዝዓረገ ዓለባ በቲ ዝዓረገ ጨርቂ ሓድሽ ጨርቂ ሓቲቶም ንኢየሱስ ክርስቶስ ክለብስዎ ደልዮም ሓቲቶም ሞ ንመንፈስ ቅዱስ ንዓ መርሓኒ ንዓ ኣረዳኒ መንፈስ ቅዱስ ኣባይ መጽካ ሕደር ኢሎሞ ጸጋም ኢሎም ክሓድር ከሎ ግን ዝገደደ ዝኸውን ነዚኡ ጎይታ ነታ ሰበይት እንታይ ልዋ ነቲ ሓደ ወደይ ብየማን ነቲ ሓደ ወደይ ድማ ብጸጋም ኣበይ ኣብ መንግስትኻ እቲ ትልምንዋ ኣይትፈልጡን ከም ኢልዋ ብየማንን ጸጋም ምግባር ናይ ኣቦ ኢልዋ ናታይ ኮነ ኢልዋ ኣነ ሰይተጽዎ ከሰይትኾል ኢኹም ኢልዎም ብየማንን ብጸጋም ምቅማጥን ናይ ኣቦይ ናታይ ኣይኮነን ስለዚ ትጽልዮ ከማን ኣይትፈልጠን ኢሉ ነዚኡ ነቲ ንጽልዮ ጸሎት ክርዳእና ክክእል ኣለዎ ተረዲኡና ክንጽልለና ልበይ ከጸረ ከሎ መንፈስ ቅዱስ ንዓ ኣብ ልበይ ሕድር እንተለዮ ጎይታ ዝምህረና እንታይ በመጀመርያ ነቲ ዓረጊት ነቲ ናቴ ዘይኮነ ካብ ልብኹም እንታይ ኣውጽዎ ናቲ እምኒ ልቢ ኣውጽዎ ኣብ እምኒ ልቢ መንፈስ ቅዱስ ንዓእተሉ ኣይሕተትን እምኒ እዩ ዋላ ሓንቲ ሪሲቭ ኣይገብርን እዩ ስለዚ እቲ እምኒ ልቢ ዝኾነ ዘይኣምን ልቢ ተጠራጣሪ ልቢ እንተሎ ጎይታ ነቲ እምኒ ልበይ እንታይ ብሽም ኢየሱስ ኣውጻለይ ናይ ስጋ ልቢ ሓበኒ ንዓኻ ዝፈልጥ ልቢ ሓበኒ ንዓኻ ዝእዘዝ ልቢ ሓበኒ ክርስቶስ ንዓኻ ዝፈቱ ልቢ ሓበኒ ንቤተ ክርስቲያን ዝፈቱ ልቢ ሓበኒ ንኣገልግሎት ዝፈቱ ልቢ ሓበኒ ንቅድስና ዝፈቱ ልቢ ሓበኒ ሓቂ ንዛረብ ዝፈቱ ልቢ ሓበኒ እዚ ምስ በልናዮ ከምኡ ዓይነት ልቢ ምስ ተዋህበና እቲ ንሓቶ ዘለና ናይ እግዚአብሔር ቅዱስ መንፈስ ኣባና ከእዝዝ ኣባና ከሓድር ካባና ህይወት ክወፅእ ንብዙሓት ዘረስረስ ንብዙሓት ዘበረተ ንብዙሓት ዝፈውስ ንብዙሓት ዘጸናነ ንብዙሓት ናብ ክርስቶስ ከቅርብ ዝክእል ቅብዓት ቃል ሓይሊ ሓሳባት ካብ ውሽጥና ከም ዓይኒ ማይ እንዳወሓዘ ክወፅእ እንተኮይኑ ልብና መጀመርያ ከንጸረሎ ኣቶም ሰባት ጎይታ ኣዝዩ ከም ዝፈትወና ሓደ ንፈልጠሉ እንታይ እዩ ጎይታ ከምቲ ግብርና ኣይኮነን ስኢሉና ይዕገሰና ጸሎትና ይዕገሰና ኣብ መዝሙርና ይዕገሰና ኣብ ኣገልግሎትና ይዕገሰና ንምንታይ ደቀይ ልቢ ገይሮም ልቦም ከጽዩ ይጽባይ
ጎይታሹ ምንተባረኻኩም ስለዚ ነቲ ዝመጽ ኣብ ቅድሜና ዘሎ ዘመን ነቲ ኣብ ቅድሜና ዘሎ እግዚአብሔር ንቤተ ክርስቲያን ኣዘጋጀላ ዘሎ ሓይሊ ኣቱም ሰማት ነቲ ዝመጽ ዓለም ነቲ ዝመጽ ዘሎ ዓለም እንተ ጎይታ እንተ ዘርእየና ነይሩ I don't think so كمان كلكم كابزي أوصيكم متنبركم لكم جزاهم يا ويتان تزرعنا نتزمت زمن كلنا كابزي أوصينا تم أمرت فافون دبلنا سأجع ملأني حيل ملأني مبلنا نيرنا فزي قويتان نتزمت زمن كنسعرون تأطاو إلا دما نقويتا كثنا أنا تسريتنا تأطاو خدمنا تقوينا حدش وين نقبل انت خوينا ناتي اروجيت ارهبتي كان قدول كنوصل لنا حدش اربحتي قلتها بزاف وين زستيو سبات وين زفوتو سبات ازي وين زستفسد سبلب اندبلو زستيو وين كان ستروت صبو اندبلو زستيو نو ما يكونس انت صايفو زلو مالت بزاف وين زستي وين ريد وين وايت وين بو ايكونن زرب زلو نلبها دك إسرائيل حدا بحريت نيراتهم كم حق بس عارف انت يقبروا حتى أثمس قبروا عمريت كيدهم فافاو يبلو حمد قبل اليوم ينسنسو كدانهم يقعدوا عم كان ما عمنا خيبكيو نساياتهم مالتيو بزيحو حجم قادا يمسا كدانهم يقعدوا حمد ينسنسو كدانهم يقعدوا حمد ينسنسو حدا ما عالتقني لهم أنا خدامهم زي كوانس لبوهم قدانوا لي لومي قويتا نعينا أخم زلزلو لبوهم كتقدلو لبنا كنقدلو نتا عريز كونا عرحيت كنقدلو يدللو قنوص يدللو اتي عوشت وزلو زت أستأسا زنبرة زمررة ناي قويتا زي كونا عوشت أنت أمتا نتي زعرقا واين زعرقا حتى حساسبا زي تكم استنتا قبر كاوة عوصوة دفعوه بقى دفعوه عوصوه نمنتاي حدش كتقبلوا سازي كنفسو انت قوينا لبنا قديدنا نوصو بقى قويتا لبي مرمر لبي فتشو نعاها بحزي بالنقر عب لبي انت راكبك فقاري يهبك اللخو عوصالي عزريني قويتا ناتي طفات عيدلني خا قويتا ناتي ودقات عيدلني خا قويتا ناتي نحمام عيدلني خا عصريني عاوز علي صلاتي زخصلي ولا حد صلاتي روحي وزخصلي ولا حنتي سند عبد لبيك يركب عايزي كون مزجب عبد لبيك يركب نت مزجبي عصريلي لبي عصريلي نا حازي كبر نجر كاب لبي بشم كورسوس عاوز علي إلنا كل منون كان حطون قويتا يدل مالتي زي مش متبارككم زي قويتاك حتى زقبو نجار له قويتاك حتى زقبو نجار له قويتاك حتى زقبو نجار نت عرقيت نجار عاوز علنا عرقيت عتحساسبا كفعات تنقل بقى تنقل زمير يوم يلوك زمر يدليو سبي خم يلوك سوك يدليو كم يسرنيو أتوم سبات سبع أبكر قويتها كنقرب منتان እግዚአብሔር ዓቅምን ክህበና ናብቲ ተነገረና መንግስተ ሰማይ ከንአቱ ጎይታ ካባይን ካባኹም እንታይ ይደሊ ነታ ዓረጊት ነገር አውጽዎ ዘይጠቅም ነገር አውጽዎ ዘይረግም በቃ ዘይድሊ ሓደ መጽስ እንታይ ብለካ ቢ ኬርፉል ነዚ ሰብ ከምዚ ተጠንቀቁ ነዚ አሰቤቲ ከምዚ ተጠንቀቁ ሕራይ ካብተ ሰብ ተሓርቡ ካብተ ሰቤት ተሓርቡ بعينكم رئيكم بإذنكم سميكم نتسافلتكم وصبوا جرم أي فلتكم سلازي كابت زحسوا خال أي حصول دم زجدة كم زي أبوته نازلوا كابت جباري أنت يتدقى ما يدو يتزارع ما يجدة يملو كابت زجبروس يتزدق موري يتزارع وأسو زجدة يملو قالوا نجا زي زرب نجارالو سبات كفعت جرم كفؤ نجار جرم public كوسيخة زي تزارع ونجارالو زجبرو زجدة دخله كتزارعوا خلوا الناس كيجدد نزارعوا اللي قدامه زي نزارعوا اللي قدامه سازي سبات مسيوم سازنا جروكا
كيرجاجسكا كيسمعها كيرعيها نتسب الرجاجسكا كيفلتكا يخلها نتسب تصالو شو بتخسان كيركا كلت إكل على أسفل قويت أنا مسكنك كلنا هاليلويا تبل قويت أنا حصوتي بلك زرع خايو سب تسأل زي تفلت وسب تسأل تفلت أورو نتسب تفلت أورو نتسابيتي مساحة قفلات الزراري واليا الزراري بكايريها تفلت أورو مسوي إلك تفلت ديبلك نونو أي أنا سوات كم زيلو منس كو أرواي دلني يولوها بورا كموديو كريستنا نخموديو كريستنا بورا تخرلو أينايو نتطوعي زرابا كريستوس يسوس ودى أملاخ بشون زأمن كله نيزل على الهوات علاتو انت سميحة نزي كتزعري تمزن مو أنا بلبين عمينس نيزل على الهوات علات كركب دي تبل أول نزي عنا ورا مسكرة اللي كانوا متعامل تراي مفتان ترايو أملاخنا سنة مخانو نؤمنتاي تعامو مسيخة تطعمون أملاخنا وتاش متبارك أقول እግዚአብሔር አብይ ስለዚህ ነቲ አሮጊት አሮሑት ክትቀዶለካ ክትውጽለካ ሎሚ ኣብ ልብኻ ተፈላለየ ጓሓፋ ቀሚጥና ጎይታና ዓም ልብ ኣይመጽን እዩ ንምንታይ ይመጽ ተመጽም ደሞ ክገደካዩ ከቢድ እዩ ተቆጻጸው ተኸሎዶ እንታይ ለዎ ንሓድሽ ወይኒ ኣብ አረጌት ሕርብቲ እንታይ ጎይታ ሽሙ ተባረከ እንኳን ንሓድሽ ወይኒ ኣብ አረግቲ አርሕብቲ أعرفون تزيكونس اتي أرحتي يقدد اتوانيون يفسس أعرفتي كأ يبلاشو نحدش وينجنا أب حدثتي أعرفتين يرقوا كلتي دمه يقرنو مقرناب حدا مخان مقرناب سرسب لكا أكب لكا تتقرني فكا أب حدا وطا مستكالة وستين أب حدا وطا كلتا زنبرو تفر عليه زنبرو كلت ببينهم زنبرو حدا خونو حدا أخال بكريستوس حدا أخال حدا قانقا حدا قويتا حدا أمنت حدا تأمكت حدا أبو حدا قويتا حدا تأرني بكاك تقمت تأرني بيلك كلت يوم انت يخونو يقرنو حدا يخونو حدش وين نابتي حدش تحربتي لبخا أطريخا أب لبخا زلو قحف أو سيخا نزي أربحتي أو سيخا نويتانا نكرسوس يسوس ناب لبخا كتقدمو خلها نهيون قدوس وخونا منفس قدوس كتقدمو خلها نكزابيهر مسقرمون مسفقرون مسحيلون مسقزاعتون مسمنقستون ناب لبخا كتقدمو خلها ناب تحدش أربحتي كأبو خلو انت خوون كل تيوم حالي يخونو يقرنبو قويت أخذ زاربنا زدالي نجر وين كتساتس نتبي كاري حتسيب كاسته يكون نزل لك زلا نت وين كتأمتو عربيتي انتلكا نت عربيتي عصيخا ودمو كال حدش أمسيخا كاب عدي أمت يكون نزل لك زلا وين ستاي تستاي يكون نزل لك زلا قويتها أوشتها كحدر بمنتاي مس حسابو مست دليت ناتو مست منجستي دليت ناتو مست زلالوي حساب ناتو مس فلتات ناتو عبلبها أوشتها كنبر نسخن نسون أنا نسون نسخن نسون تعرنينا حدهم كومنتا كن أرنب تعرنينا أب حدا كم يقولون مش كريستوس أبوي يسرح أنا يسرله ولد زلوا أب زلوا أب زلوا ولد زلوا نايز فلت نابوي فلت نابوز فلت ناي فلت أنا نابون حدينا سازي نسخة مسمني حدا نسخة مسمني حدا مسقويت حدا زي كونسة مساب حدا كونه يكننيو مسقويت ناب أبكر موقويت حق أنيا زي كونسة مساب حق أنيا كونه يكننيو كم من قصة عملاق كم زيغانا من قصة عملاق كم حدش ولد بكريستوس يسوس كم دحن واقع كم تكفلوا زي حسب كريستيان بزابا من قصة عملاق زلوه كبرات يبلو لمن قصة عملاق زلوه كبرات يبلو نمنجست أملاخ زلك كبرت نبيت أملاخ زلك كبرت زفتاو مجمرة نسخة مسكويتها حاجة ديها
نسخ مسقويتا حددخي زين حجي او قويتا نبيات قبرني او قويتا فوسس حبني او قويتا نعيش معي اب كل وتا خلنك قويتا حدش مزمور كوصاكا حدا سيدي حبني كلتا مزمور حبني قديتا سيدي كتوصل لك كتزمر نعملك كتزمر قويتا كو يبنا له منفس يبنا له قال يبنا له كل شيء نعملخنا يزمر له كل شيء نعملخنا نزمر نعملخنا نمسكن نعملخنا كل شيء بزي ما قالت نفطو نمنتاي نسو مجمريا عينا اقم سلسفتونا وتا يسوم تباركوا تزي نزي اربحيت نتلبنا قديدنا بقى انتو خمزوكم انتم دك اسرائيل كدانو يقعدو حمد ينسنسو كدانو يقعدو حمد ينسنسو بقى ما عرفنا كريستوس يبلشو قويتا كن كم زيلو كدانكم زي قونس لبوكم قدادو لاي لومي قويتا لبوك زقدس سبيدلي بقى فوسني محارني دحسسني مزمور نسمعنا ترى يكون قويتا دحسسني قويتا محارني نو كوما انا تصوص وين فتونينا I don't like it not كيف فلت not again I don't like it sorry አይጠመንን በቃ قويታ قيرن انت كون قيرني مزمور مسمعها يكون قيرني سو كم مسمعها ترى يكون قيرني قويتا كل شيء قيرني قويتا انا اخذ زبدل كون غرنتلو نا اخا احزين انت خويني قويتا بشم كريستوس يقربلني قويتا لبي يصبو لبي يصريو نا اخا بحزي بالنجر عبد لبي ترهيبك لبي مرمر رومو نا اخا بحزي بلكا نصح زي تحقصلو نجر ترهيبك كاب لبي اوصالي حصبلي قويتا يلمنك الله حصبلي قويتا بقى لبي أصريه قدوس منفسك كاوشت أنتي عتوسدلي تعي لبي فترلي عتوم سبات قلت تعي لبي أنت زي فترلكم بيسوع كريستوس نابرا يقول بقى قلت تعي لبي أنت زي فترلكم كم زي حرستوت أكي ومزوم صو سرناي كم عود خون تأمته جانا بعرج زي ترجس أو يدم وببرعي مسترجس حصر يترف مش بقى كومي خمالتي نفاس نيشتلي ولا موتر سايكل تحاليفة ولا بصبو ززور مشكلة تنكون تحاليفة اتقلب انت حسر انت خون ينكساقس يودق نفاس انت مجلس يطفل بقى تانك اليلن سازي كومو عينت حسر كن كون مانتا حاوي بس مسا عنديدو كيكفانا مانتا ازي زلنا يو جيزي كنا قربكم اتهم بقدسنا نعملك تصبيوا دتهمنا بعملك تسوا زغبركم عينتكمنا بكرسو زغبركم فتوتنا عملك زلكم دليتنا عملك زلكم بزابا عملك كل شبح زلكم إلكم نسم نمهران نسم كفون مقبار إلكم زعكبكم بعلو زيت عملوا بعلو زيت كدو عملك زفتوكم ناتي مروس بلوس أزبالكم سبات إذا زلنا يساعد any time even now إننا تزرنا كلنا even هل يجي right now منفس عملك كم يجري يمولاكم نصوم بعلو يتفلت كم يجركم يمولاكم نتسأبيوا زدليوا نتوم تسفاز قبروا بجيزيهم بساعتين يركب لومي نجالكم لومي يركب لكم لبوكم سعري زلو سبات نتعرفي حاسكم تصبيو زلكم حدش وين تقبلي كابوتانا كمدحنينا كاب يسوع كريستوس حدش وين تقبلي حدش عين زخفته عين زخفت اذن زخفت نتمن فسانك بمنفسي زمرنا بقدسنا زخي تصفى زلو عقلقلتي مسمر كوغرفو خلو زمهرو تمرتلو ساب سقايو منفس عن لو زي نبر يبلك حد دمو يمس دمو يسوس كاب دنجل مريم سقا وسيديو حد يمس يوسدن يبل ازي ناشيت انسب كتبلو انا مدحاني انا بتبعت اسواينا تمرتينا ياغانت تمرتيو نمنت انتلكم اني عب قدما املاك ايتحتتون يخو يسوس ناي مريم سقا يزلو
ኢየሱስ ናይ ሰብ ስጋ ድዩ ዘለዎ ኣይኮን ክርስቶስ ነው ኣይኮነን መጽዮ ክርስቶስ ኣነ ስጋይ ናይ ሰብ እዩ ስጋይ ናይ መልኣኽ እዩ ስጋይ ናይ ኣምላኽ እዩ ክብል ነዚ ኣይኮነን መጽዮ ክርስቶስ ዝመጻሉ ሓደና ሓደን እዩ ንዓይ ንኣኹም መሲሉ ኣይኮነስ ንዓይ ንኣኹም መሲሉ ካባና ዝገደደ መልክ ባዕርሕ ሒዙ ክብሩ ኣብ ሰማይ ኣሚጦ ከም ምንንዛ ኸማን ከራኤ ተዓዚዙ ናብዚ ምድሪ ክመጽእ ከሎ ውቃበ ኸማን ኣይነበረን ምርኢት ኣይነበረን ርኢናዮ ኸማን ዝብሕጎ ኣይነበረን ሕማም ናይ ሕማም ሰብ እግዚአብሔር ዝቆጽሮ ዝመስል ነይሩ ይብል ኢሳይያስ ክዛረብ ከሎ ምእንታይ ሆን ክርስቶስ ከምኡ ይመስሉ መጽእ ዘሎ ኣብዚ ምድሪ ክመጽእ ከሎ እምበር ክርስቶስ ኣነ ስጋ ካብ ማርያም ወሲደ ኣነ ስጋ ካብ ዮሴፍ ወሲደ هو ኖ ከምውጽ ይብሉን ክርስቶስ ኤርትራ ናይ ኢትዮጵያ ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ምስ ኤርትራ ሕሻዶ ምስ መን ሕሻ ኤርትራ ዝሕሷ ምስ ክርስቶስ እዩ ኢትዮጵያ ነይራያ ምስ ቱርኪ ነይራያ ምስ ግብፂ ነይራያ ምስ ድርቡሽ ምስ ሱዳን ድርቡሽ ምስኦም ነይራያ ንኤርትራ መን ይዋፃ ምስ ክርስቶስ መንበር ኣገልገልቲ ስፍሮም ክለቁ ከሎ ዝምህሮ ትምህርቲ እዚ ንሕና ኣብዚ መጽና ኤርትራ ናይ ኢትዮጵያ ናይ ዓይኒ ምህሮኩም ኢና ኤርትራ ምስ ቱርክ ነይራ 300 ገለ መለ ዓመት ኣያዋፃ ቱርክ ረብሪቦም ሕዝብና ረብሪቦም ቱርክ ወፅኦም ከይዶም ግብፂ ተቐቢሉና ግብፅን ክንደይ ምናምን ዓመታት ገዚኡ እሱም ረብሪቡ ንሕናም ረብሪብና ከይዱ ኢትዮጵያ ገዚኦምና ቀድሚ ኢትዮጵያ ድሩሽ ዝበሃሉ ሱዳን ከባቢ ዘም ገዚኦምና እሶም ረብሪቦም ከይዶም ገዲፎምና ኢትዮጵያ ገዚኦምና ረብሪቦም ከይዶም ሕጂ ንኤርትራ መን ይሕሻ ኤርትራ ምስ መን ክትነብር ንኤርትራስ መን ይግዛእያ እንተባይሉ ክርስቶስ ይግዛእያ እሱ ይዋፃልና እዩ ንኤርትራ መን ይግዛእያ ክርስቶስ ይግዛእያ ክርስቶስ ይዋፃልና እዩ ምስ ክርስቶስ ምንባር ህይወት ኣለዎ ምስ ክርስቶስ ምንባር ተስፋ ኣለዎ ምስ ክርስቶስ ምንባር ምጽዕና ኣለዎ ምስ ክርስቶስ ምንባር ንብዓት ይድረዝ እዩ ስለዚ ኤርትራ ምስ መን ትንበር ምስ ክርስቶስ ትንበር ክርስቶስ ይግዛእያ ያ ሰብ ካብ ዝገዛእካ ኣምላኽ ይግዛእካ ሰብ ባርያ ካብ ዝገብረካ ክርስቶስ ባርያ ይግበረካ ባርያ ናይ እግዚአብሔር ባርያ ናይ ክርስቶስ ክትበሃል እኮ ማዕረግ ኣለዎ ባርያ ናይ ሰብ ካብ ትበሃል ጌታ ኢየሱስ ተባረከ ኮን እዚ ሰባት መስመሮም ክድፉ ከሎ ኣገልግሎቶም መስመር ክስሕት ከሎ ዝምህሮ ትምህርቲ እዩ በቃ ሰብ ስጋዩ መንፈሳዊ ውሽጥ ኣለዎ እሺ ዳሃር ካብ ማርያም ስጋ ይወሰደ ኖ ናይ ዝርዳእኒ ናይ ማርያም ስጋ ወሲድሎ ፀባ ደሞ ናይ ገብርኤል ስጋ ወሲዱ ከተብሉና እሱ ይተሪፎም ዘሎ እዚ ዓይነት ትምህርቲ I'm telling you guys ኣርእስቱ ምስራዕኹም ኣይትስምዕዎ መንፈስ ኣለዎ እንታይ ዘገበዝ ዘሕምም መንፈስ ከም ዓይነት ኣርእስቲ ምስራዕኹም ኣነ የሰምዖኒ because why ኣብ መጽሓፍ ቅዱስ ከምኡ ኢሉ ኣይጽሓፈና ንምጻእ ናይ ክርስቶስ 1 በቃ ሰባት በክርስቶስ ኢየሱስ አሚኖም ናይ ዘላለም ህይወት ክረኽቡ ምእንታን ክርስቶስ ናብዚ ምድሪ መጽኡ ምእንተ ሓጢአትካ ተቀጥቂጡ ምእንቲ ቁስልኻ ቆሲሉ ምእንቲ መኸራኺን ምእንቲ መኸራይን ክርስቶስ መኸራ ጸገበ ንሕና ጓሳ ከም ዘይብሎና ኣባገ ተበታቲና ነርና ሪኡ ሓዚኑና እግዚአብሔር ንወዱን ክርስቶስ ኢየሱስ ሰዲዱ መኸራ ሁሉና አውልልዩ ጻዕኑ ይልና ቃል አምላክ ብገበን ዝገበረ አይኮነን ብሰንክ ብገበን ብናትና ገበን ብዝገበርናዮ ገበን ብሰንክ ኃጢአት ነደቀሰብ ክርስቶስ መኸራ ጸገበ ተቀጥቀጠ ብምንቲ ቆስልና እሱ ቆሲሉ ቆስና ተፈዊሱ እሱ ሞቱ ከሞት ወጽና እሱ መከራ ጸጊቡ ከመከራ ወጽና ክርስቶስ ሽሙ ተባረከው እዚ አምላኽ ነዚ ዕላማ ይመጽን በር ናብጽውጽ ይመጽን ገሊኡ ገለ አማና ይሕዘነኒ ከምዚ አይነት ትምህርት ሰምዖ ከሎ ነዚ ናይ ማርያም ስጋ ናይ ገለገለ ስጋ ኤርትራ በኢትዮጵያ ሕሻሎ ምስ ክርስቶስ ሕሻሎ ምስተሰመ ኮመንት አትዩ ክጻረፍ ይውል ኣይትጻረፍ ኣይትረገም እንተገድሽካ ሰባት በዓሎም ዝኣቶ ጭቃ ጋቢዞምን ከኣቱ ኣይኣቱኒ ተማሊ ኣቶ ኮን ሎሚ ኣቱኒ ሰባት
ከፊቶም ወዘለው ጭቃ እሶም ጠጣይሎም ልዙ ጭቃ ነቲ ረግረግ ነቲ አልጌ ዘለዎ ትዝጭኖ ማይ አብኡ ኮፊሎም ንአስቲ ክርስቶስ ኢየሱስ ወደ አምላኽ ስጋ ማርያም ዲዘለዎ ስጋ ሰብ አብዛኛት እድሜ አትወደነ አይፈትወኒ እንከም አይነት ትምህርት አይጠመንን አይፈትወኒ አው ህይወት የለን ካሙ ዓብጭቃ ኮይኖም ዝዕድሙ I don't know حق دي حسب حدا معبتي اب جس كم زانتا تمرتو خوننا دانك تترفني قويتا شمو تبارخون سلازي فات نقبرنا قويتا خرد عنا يو نزيز مسألة أملاح عن النسوخم كن قربو عن النسوخم نزيز مسألة أملاح نقو كنت أمد ما انت عايزو موتا نسيو ما انت اخذو موتا نسيو بر ما انت اخذو موتا ساوي الله قدامي قرنطوس ምዕራፍ 10 ቁጥር 10 ተخلታ ወታ ኢየሱስ ተባረከው ስለዚህ እቲ ደው ኢሉ ዘሎ ዝመስሎ ከወድ ይጠንቀቅ በቃ ንዓይን ንስኹም ወአነ በክርስቶስ አነ ሐጣት አይለግበንኒ ሐሳብ ዲህነ ለኹ አነ ቅዱሴ አነ አማኔ ከምዚ አነ ፈራራ አይሰርኛ ቤት አምላክ شيطان كسرنا خلو نملصلو لنا نو شيطان نسهم ولد أملاخ يكون مسكم لنا خلو نو أنا ولد أملاخي بكريستوس يسوس موتن تنسى عاميني ناولد الناس منفس توهي من الله عبا بين صو علو ناولد منفس توهي من الله ولد أملاخي حتى أتجركا نساعة يخا شيطان يكسكاشو نساعة أتني يبلكا نو حتى أتي تنسح لخو حتى أتي بدم كريستوس تنمسس له حتى أتي يقرأ تبلخو حتى أتي باللين نسحة واقعي بالكان اعتراف بني بلكان أنا تجازو أخودم دم يسوس واقعو كبر زخانة بتكبر واقع تجازي اللهو أنا كبري أنا ولد أملاخي أنا ولد أملاخي أنا ولد برهاني من قستي أملاخيو قويت هاي كريستوس يسوسيو حالك أي كريستوسيو نقوسي كريستوسيو أنا ملسلو نشيطان نوين أنا ملسلو لك أخسرنا خلوه ونملسلو مصحف قدسم كم يزبلنا كم تزبلنا هنا لك منفس مصحف قدس كم زبلنا هنا تزي يكون لكن اب امريكا حدث مرتلو بتلاقي مبزاتو اب تجرينيا تشرشيا اخول تقول تبل تمرتلا حادثه مزدحنا الدحينه يملخ اوكي صبو مدحنا حساب دي اوكي سلام دحريوس مستستيلوكا بعاليت سبب باسيلوكا ገንዘብ ስራ ኢሉካ ሓሱ ኢሉካ ሓደሰ ምስ ደሓነ ድሕን እንተ ኮይኑ ኦኬ ጎይታ ስራው ኢሉና ኣሎ በዓሌት ሰብኣ ባዕሱ ኢሉካ ኣሎ ቤተክርስቲያን አፍሪስ ኢሉካ ከድካ መስተ ኢሉካ አመርአኻ ጊዜ ደርፊ ያጻውት ኢሉካ ጎይታ نو أبوينا دين دس كبلهم بقوالا أنت تمرأ دس فلاني موتن مرعن حدا جزء أبيه زجاجتني أوكي سلازي درس جبري له كويتا وأنت لو أبوينا دين دس كبلهم كم يتبعنا يتبعناكم زي عمس كم زي أنا تعمس سلازي قويتا نت عمس كفوسنا قويتا من بحي بلك أنت تبايلو حد أتينا كن الساخلو سلزي أمريكان تيرم مصدعن كادهين كان لخاز بالتمرت مزيو سبعة دهينو مالو نايت كلاب خادو شجاري ساتيو عبتك سامعتو شجارة ساتيوم دربيو ما يعاتو أنا بيتسم باري مسترخبة حد خلته واين وأنا سكاتشخون وروري كم زي نابعفن صندوق يبلوه كمزي عفهم كوجز قص قصتي وغيرهم يسوتوا هاي زي سنة قرص زحمني نتفارس قتل لي داري يبلك اوكي كوم مالودي اي فلتنان او سنة خمس حمامك وين غير كاكوت قصو عيني سامعكم عرق غير كاكوت قصو عين سامعكم اوكي صاغن يلن كمزي عينت يتم حنساب دهينا لنا دهينا نازو لمن تايم خمو زغبرو نت عمص زغبرو مشفون يتقامو نت عمص انياتات
عمس أزلوا قلقلتين تقبروا حسب دهنا لنا يبلغ Jesus Christ of Nazareth حسب دهنا لنا يبلغ أوكي حسب دهنا كان لها مسد حنكاس فرنا منفس كروس على كاديو حصوت تبرع كفعات كابي زي مسزي يجي كاب دحنا سبع يكون زي مسز شون تي سب دهنو كان سب دهنو كل تشامد عن اللي نبلغها دهن كاب قدسنا تمل على الزبل صح في لنديو الله أنا قدوس يمو تقدس يلون الله أنا قدوس يمو قدوس خنو أنا لو واحد تحوت هيك عباية محروم قوتا يزبلنا قوتا يسكم تبراه هذي حنساب دهنا الزبلال كالو غورب دالو أمريكا دو منتي زبلالو مدري سيولة عمدري خدنا بركندها كله عمدر زلوا جوحف كجات مكايو كستيها كزومها باريك كيديها كابزي مدري مسموت كاجن تعاتلو سو منجست سمايو سيولة عزي مدري لون دمو كمزي زولو دمو حيمانوت الله أب حبش هس كذا ما أجت أمنن أب أفريقيا أمريكان قدم سميهم الله هو أو تشرج خلو سبت رخيمنا كم زينا نعمله من هذا سازين تكمل لكم دلي سب لبون تزي تفوسه لبون تزي سري لبون تزي تاعي مكنيات دامس السكت دامس ننفسه كاب عمل خندافه ليا زخايد نشفتها تاسب كزبال الله نشفتها تاسبكت نو شيطان مسحي لي يبلون تسعيري قدم شمو كمان يتصوا كبره يتواه بلنا مصحف قدس دمو زبلنا اسو كمزو حطو نو حطو داليوس اب زوريانا كمزو غاسم انبسا يزور يبلنا بال وداجي طرارا دما مسيم انت يبلنا نو شيطان تسعيرو قدم يلن شمو يتصوا كبره يتواه Do you know, I don't know, نقاليهم عبيهم فورمولا تمهيرو ما يفلتني كبر محمالت نحادثم عبي مخانو سنة مخانو اتساب كاب كله كم زبالنز ناتو منقستيك سلام كم تبالنز كاو زبالنز حيلي كم زيرلو إذا كان دامو قس كان نتساب تزوه كبر الله نتساب كذا أبليس كاريها تحوّ تجبر له نجارات الله بقال يخون بجنزب يخون بتساب زوج أو حق كلها نتساب تخور لها مالتي نتساب أنا بس حس كابز مس بصراحة لكم قال لكم مش بصراحة سوبرفايزر مسيو ساعات كيس كابز ود أكو فري ولا حتى كيسر كوف الكلمة صحفان بيبين لك واو مو كيسر حكوا كفلا ندي قبلك قال لكم مش أنا حرقها أول كوفل ساعات كاسكاب كلم لك هالرأي الكمالت نتساب أكبر كيو مالتي because لإلك هاي زلوت سوبرفايزريو وي ماناجريو تأذى زامتشو كزارة كخلو هالرأي الكمالت نتساب أكبر كيو مالتي يزي كبر معاي شيطان قد لكم يكبرنا خلو هو قتلنا بقى انتنا أكبرنا يونا مالتي تين እግዚአብሔር ይገስጽክ ሞት አባይ ሰርኝ አይመውትኒ ቢውት ከነበረ ነግዚአብሔር ስራክ ሰረህ ሕማም ይመጽ ሕማም ቢሽም ኢየሱስ ክርስቶስ የሚዘከነው ተነቅል ከካባይ ኪድ ሸይጣን መጽኡ በገለገለ ፈርሐራካ ኖ አባይ ሰርሕኒኻ አባይ ዋጋ ይብልካ ምስሽም ክርስቶስ ኢየሱስን ከባቢ ለኢካ ኪድ ተብሎ ይኸይድ ስለዘለው ይምሽ ንግዚአብሔር ተገዙኦ ንሸይጣን ደማ አብዚሁም ተቃውሞ እሱም ካባኩም ከሐድም ስለዚህ በዳይ ሰኢሉ ፉከራ ኖ ሸይጣን ሹማ ይጻወው ተሳይረው የለን እሱ ሞይቶሎ ክርስቶስ አምስቀል ቀትለው ወይ ኦኬ ሰምስ ሐማም መስመጽ እንደነ ነብሎ ደሃን ዶክተር ኬርካ ምሸት ታይናሎን دحر دم أنت ستاي بريليو عبا آخر ستاي
دحر دما قرب صنيخا شنفع غبرلو دحر قرب صنيخا دمو اوتميل بالعلو يبلو مصحف قدسكم ينهرنا بغويتانا بإيسوس كريستوسم حمام زبله كابزي بادي الكاكيد بمغراف قصلو تفويسو لمو ازي قصلي كابسا جميرو بشم إيسوس ينقص الكاتسل عن مصحف قدس زي مهرنا اوتميل حما يعملكو خوبن علاها حما يعملكو خوبن شنفع حما يكون زملكم زملكم كم كريستيان نصو يكون ناي مجمريا ناتنا نسب سابلاي نغبرلو እሱ አይኮነን መጀመሪያ ጎይታ بشم ክርስቶስ ተሰክፎሳለን ጎይታ ይስባረኸው ዕብራውያን ነፍሰ ዕብራውያን ምዕራፍ 12 ቁጥሪ 14 15 نبي يسوس مع خراي حدش كده نبتي كبدم أبيل زحش الزرر منس أقدمن بس يحكم اللهم اتياتهم عمدري كزارهم كله أبيهم كابزيم لطوس نحنا اتي كابسما إذا زاربنان زباننا كم نملص هذا كده كم إلنا كان ملت سلازينتين زاربكم زلوا كيت عبو تدنقو كيت عبيو تدنقو تزاربنا زلوا نصهم أبرحة زبانهم هبام الله أبرحة أيسمن إلهم الله نحن لما كابسا ما يكون الزاربنا كاب يمانة أبو خون الزاربنا نكريستوس يسوس زباننا أنت هيبنا أيوم بك اللب خير الله لبك خير الله بزهتك أير اللبي زسأله حيو زسأله آتيو نتسمع خير لبك خير الله ويتاش من تبارك أكون سلازي أنا لبك خير الله يدلي بك يزي لبك خير الله يدلي فقد ناسكم كن حتتنا أنا اللي خو كيبلكم نقويتا أنا اللي خو بلوه يتي كابسا ما يكون الزاربنا زباننا انتهيبنا يلونا مش نمودة تقسم ببنايا سلازي نقويتا زي كونكم زبانكم تهوو نقويتا قصكم تهوو يجي كريكم أنا اللخو لبي نقويتا خاريبت وسبات أبزي أتيكم أنا اللخو أنا كيبلكم نسو يرأيكم الله نسو يسمعكم الله قويتا يرأيكم الله يسمعكم الله عن اللخو تقولوا سبات بيسوس كريستوس قويتا كنصلينا لبكم عزاجاج نصح قويتا لبكم كقيرة قويتا لبكم كقيرة قويتا لبكم كقيرة لبيك قيرة قويتا لبيك تقيرة اللي يدلي تلو سبت بقى يا أخلني دحرجي كمزي كمل على سايد اللي يا أخلني بصوري لبخ من على سيدلي يا أخلني بقدسنا خمل على سهشني يا أخلني نقطر عندات أما توكنا برحشني يا أخلني بك يا أخلني يا أخلني تقول سبات يا أخلني بك I'm tired تقول سبات بك داخي من الله كم زي ثمن على سلخ لو ميكن يا أخلني تقول سبات بزو عمد كم زي ثمن على سلو ميكن يا أخلني يا أخلني I'm tired بقى داخي من الله أنا يا أخلني دحرجي بقى نزي أملاخ تراي قويتا شو متبارك أكون نزي أملاخ تراي كسأو يدلي بقى نزي أملاخ كار يدلني نزي أملاخ نسو تراي باللبي نسو كنقص عبلبي نسو كنقص عبلبي نسو كالرأي عبيوتي نسو كالرأي يدلي بقى كار يدلني كريستوس كم معرق كريستوس كم برحان كريستوس بفوسي كريستوس بقرمخة عبل البيت جالس لبيك أير بقى نسخة أبيوتي كي تغير زخل كذا كان نقول نطلو لوم يعوز على بالو بقى عوز على نقول الله قويت عن نسخة أبيوتي كي تغير نايم بزحتو سب حمام أجمن تايو لبي قاليو زيت أكم كفوا عصابات يحرموها لبك هتحبهم لبك هيقولوها نو سب نفتوينا سب نقربينا سبح ما يقبر ونفلت سمع صوت زجورو جن دبنا يقول داني نقوم قدرهم يعني نقوم قدرهم
ልብና ሕማቅ ዝጎዱ ሰባት ስለ ዝጎዱና ይንሐዝኒና ስለ ዝጎዱና አይንሐዝን ኦም ገደዶ መሳኺን ንሶም ይሕዝኑ ኸማ ንምንታይ አምላኽ መልስ ለዝህብ አምላኽ ምእንቲ ደቁ ስለ ዝዋጋእ አምላኽ ምእንቲ ደቁ መልስ ለዝህብ ያ ስለ ዝህብ ሎሚ በኢየሱስ ክርስቶስ ሎሚ ጎይታ ልብ ይቀይሮ በለው ልብ ይቀይሮ ጎይታ ንስሐ ጸዊዕኻኒኻ ንስሐ አነ ውላትካይ አነ ናትካይ ጎይታ አነ ናትካይ ካብ ጸልማት ከተውፃኒ ኻለኻ አነ በይነይ ነይረ በቃ ጎይታ ኸድሕነኩም ከሎ ናቦኩም ሓቲቱ ንደኩም ሓቲቱ ንሕዋትኩም ሓቲቱ ንጎረቤትኩም ሓቲቱ ኣይኮነ ሓዲሕነኩም ንሱ በዓሉ ሓዚኑልኩም ኣብዚ ነበር ነገር ጸልማት ሪኡና ይኣኽለኩም ኢሉና ይኣኽለኩም በቃ ንኦ ደቀይ ንኦ ናባይ ሓጢኣትኩም ይቕረብለኩም አበሳሁን ከባኩም ክወስድ ቁስሉኩም ክፈውስ ካብ መከራኩም ክወጻኩም ኢሉ እሱ መከራ ጸገበሎ ሎሚ ነዚ መከራ ነዚ ጸገም ኩሉ ዝገበል ዘውፃልና ጎይታ ሎሚ ልብና ከቀይሮ ነቲ ዝመጽ ሓድሽ ዋይን ነቲ ዝመጽ ዘሎ ሓድሽ ወይኒ ንቅበለሉ ንሕና ምስ ጎይታ ሓደ ንኾነሉ ጎይታ ብሽም ኢየሱስ ክርስቶስ ይንመነካለሁ ጎይታ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ማክራባ ካታላሲያቶስ ኢየሱስ ማሐረና ሎሚ ቀይረና ቀይር ልብና ቀይሮ ጎይታ ብሽም ክርስቶስ አቦን ፈቅደልካለና ልብና ቀይሮ ጎይታ ቀይሮ በኢየሱስ ቀይሮ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ልብና ቀይሮ ጎይታ ብሽም ኢየሱስ ቀይሮ ጎይታ ቀይሮ ልብና ቀይሮ ጎይታ ህፃበና አጽሬና ጎይታ ኣብ ልብና ዘሎና አኻዘ ክብር ሐሳብ ውሽጥና ዘሎ እግዚአብሔር አቦ ዘአቆርና ዘቀመጥናዮ ብዙ ዓመት ዝገበረ ጎይታ ንስሐ ዘይትከብረሉ ንስሐ ባሕ ዘይትበለሉ ጎይታ ብሽም ክርስቶስ ይንመነካለሁ ሎሚ አጽሬና ጎይታ ልብና ይጽረይ በኢየሱስ ክርስቶስ ንስሐ ክትሓድረሉ ምእንታን ጎይታ ንስሐ ክትሓድረሉ ምእንታን ብሽም ክርስቶስ ይንመነካለሁ ልብና ቀይር ጎይታ ሕጸበልና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ጎይታ ሕጸበልና ጎይታ ብሽም ክርስቶስ ሕጸበልና ጎይታ ልብና ሕጸቦ ጎይታ ብሽም ክርስቶስ ኢየሱስ ይንመነካለሁ ጎይታ ሕጸበና ልብና ንኣኻ ዘይክብር ነገር ካብኣና ውሰድ ንኣኻ ባህ ዘይብል ነገር ኣብ ልብና ጎይታ ፈተሾ ልብና መርምር ልብና መርምር ጎይታ ልብና መርምሮ ጎይታ መርምሮ ጎይታ ልብና መርምሮ ጎይታ ልብና መርምሮ ጎይታ ንኣኻ ባህ ዘይብል ንስሓ ዘይትሕጎሰሉ ኣብ ውሽጥና ልብና ዘሎ ሎሚ ልብና ቀዲድና ንህበካለና ጎይታ ክዳንኩም ዘይኮነስ ልብኹም ቅደዱ ይልካለኻ ሎሚ ብሽም ኢየሱስ ጎይታ ይልምነካለኹ ልብና ንቀደልካለና ጎይታ ንኣኻ ዘይክብር ነገር ኣብ ልብና ዝተኣከበ ዝተቐመጠ ሰላምና ዝሕዝ ድቃስና ዝሕዝ በረኸትና ዝሕዝ አገልግሎትና ዝሕዝ ቅባዕትና ዝሕዝ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስምና ስልጣን ሎሚ ካብ ልብና ጎይታ አውጻና በኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አቦ ኤሬፕሬ ላይ እንተ ኮይና ኣብ ልብና ኮፍ ኢላ ዘላ ንኣኻ ዝከልከለትና ንሳ እንተ ኮይነት ካብ ልቢ አውጻያ ሎሚ በኢየሱስ ክርስቶስ ጎይታ ኤሬፕሬ ላይ እንተ ኮይነት ኣብ ልቢ ኣሚጣ ዘላ በኢየሱስ ክርስቶስ ውሰዶ ካብ ልብና ውሰዶ ጎይታ ካብ ልቢ ውሰዶ በኢየሱስ ክርስቶስ ንኣኻ አቦ ከንርኢ አቦ ቤተ ክርስቲያን እንተ ኮይነት ኣብ ልብና ሸፊና ዘላ ንስሓ ንኣኻ ከንሪ ዝከልከለትኒ ጎይታ ኤሬፕሬ እንተ ኮይነት ካብ ልበይ በኢየሱስ ክርስቶስ ውሰዶ ንኣኻ ዝከልከለ አገልግሎት እንተ ኮይኑ ንኣኻ ዝከልከለ ጎይታ ራእይ እንተ ኮይኑ ንኣኻ ዝከልከለ ናተይ ድሌት እንተ ኮይኑ ናትና ድሌት እንተ ኮይኑ ድሌትና ውሰዶ ናትና ዝኾነ ድሌት በኢየሱስ ክርስቶስ ውሰዶ ጎይታ ውሰዶ ብሽም ኢየሱስ ክርስቶስ ውሰዶ ጎይታ
بشم يسوس وصد قويتا وصدو بيسوس كريستوس وصدو قويتا وصدو بيسوس كريستوس نسحا كيترعي زخل كذا قويتا أقل قلوت انتو خوينو بيسوس كريستوس وصدو قويتا وصدو نعاها زي كبر نقر نسحا باح زي تبلالو نقر قويتا بيسوس كريستوس وصدو كابل بنا وسد وصد قويتا بيسوس كريستوس عبد بنا خوف زبالة قويتا نعاها زي كبر نقر نعاها زي كبر نسحا دس سيولكا نقر እግዚአብሔር አባ አብልብና ዘሎን ተብሎ ሎሚ ወሰዶ ፈኢና ለና በኢየሱስ ክርስቶስ ስም አባ ወሰዶ በኢየሱስ ክርስቶስ ስም አባ ንስሐ ደስ ዘይተሰነሉ ንስሐ ባህ ዘይብለካ ንስሐ ናአና ከትርኢ ዝከልከለካ አቦ ዝከልከለ ነገር ዝከልከለ አብልብና ዘሎ አቦ አገልግሎትና እንተ ኮይኑ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም አቦ እዚ መስመር እንተ ኮይኑ አብልብና ዘሎ ንስሐ በአና ከትግልጽ ዝከልከለ አብልብና ዘሎ ጎይታ ወሰዶ ሎሚ በኢየሱስ ክርስቶስ ወሰዶ ጎይታ ወሰዶ በኢየሱስ ክርስቶስ ንስሐ በአና ከትከብር ዝከልከለ ነገር አብልብና እንተሎ ብሽም ኢየሱስ ወሰዶ ጎይታ ወሰዶ ብሽም ኢየሱስ ወሰዶ ጎይታ ወሰዶ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ወሰዶ ጎይታ ወሰዶ ጎይታ ናአሐዘት ከብረሎ አብልብና ዘሎ ጎይታ ትንክሕት እንተ ኮይኑ ወሰዶ ተዕቤት እንተ ኮይኑ ወሰዶ ጎይታ በኢየሱስ ክርስቶስ አይ ምእማን እንተ ኮይኑ ወሰዶ ተስፋ መቁራጽ እንተ ኮይኑ ወሰዶ ጎይታ ወሰዶ ብሽም ኢየሱስ ወሰዶ ጎይታ ሎሚ እግዚአብሔር አቦ ልብና ኤግዛም ግበሮ ልብና እስካን ግበሮ እግዚአብሔር አቦ ብሽም ኢየሱስ ባቦ ንልምናካለና ልብና ሎሚ ኤክስሬይ ይላል ሎሚ ልብና ካት ስካን ይላል ጎይታ ልብና ሎሚ ኤምአር ይላል ጎይታ በኢየሱስ ክርስቶስ ይላል ሎሚ ጎይታ ራእዮ መርምሮ ጎይታ መርምሮ ጎይታ ራእዮ በመንፈስ ካገር ፈትሸው ጎይታ ናአሐዘ ክብር ነገር ካብ ልብና ይወሰድ ሎሚ ብሽም ኢየሱስ ይወሰድ ጎይታ ከይንፍወስ ዝከልከለና ነገር እንተሎ አቦ በኢየሱስ ክርስቶስ ናት ጸዋሐና ክብሪ ከይን ወጽ ዝከልከለና ነገር እንተሎ ካብ ልብና ወሰዶ ጎይታ ወሰዶ ብሽም ኢየሱስ ፈኢድና ለና ጎይታ ወሰድ በኢየሱስ ክርስቶስ ማቦ ወሰድ ኣብ ልብና ዝኸበደና ወሰዶ ጎይታ ወሰዶ ብሽም ኢየሱስ ወሰዶ ጎይታ ወሰዶ ሎሚ ልብና ፈውስ ልብና ደሐስስ ጎይታ ብሽም ኢየሱስ ልብና ደሐስሶ ጎይታ ደሐስሶ ልብና ጎይታ ቅዱስ እግዚአብሔር ዘይተኸልካዮ ተኽሊ ካብ ልብና ሎሚ ብሽም ኢየሱስ ይሞንቀስ ጎይታ ፍርሃት ይሞንቀስ ሰብ እንታይ ክብለኒ እንታይ ክገብሩኒዮም እንታይ ክብሎኒዮም ዝብል ንሰብ እንታይ ክገብረኒ ዝብል አቦ ፍርሕ ናይ ስጋ እንደሚን አውጻዮ ናይ አጋንንት ፍርሕ አውጻዮ በኢየሱስ ክርስቶስ አውጻዮ ናይ ፍርሃት መንፈስ አውጽእ አቦ ነባርነት ዳግም በፍርሃት መንፈስ አይተተሐዙል ካናካ ጎይታ ሎሚ በፍርሃት ልብና ዘሐዘ ጎይታ ብሽም ክርስቶስ ወሰዶ በኢየሱስ ክርስቶስ ወሰድ ናይ ፍርሃት መንፈስ ፍርሃት ሰብሮለኹ ፍርሃት በኢየሱስም ናይ ፍርሃት አርኡት ብሽም ክርስቶስ ሰበርናዮ ፍርሃት ሰብሮለኹ በኢየሱስ ክርስቶስም ለይቲ ስምባዴ ቀትር ስምባዴ ከአቱን ቆጽን ሰሎ ስምባዴ ጎይታ በስምባዴ ተነብር ነፍሴ በስምባዴ ተነብር ልቢ ናባ ሐምጻኹዋ የምጻለሁ ጎይታ የምጻለሁ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እናሰጣን የምጻለሁ ነታልብ የምጻለሁ በፍርሃት ተዋሐጣት ነፍሴ እንታይ ሆነ ተብልላታ ነፍሴ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እናሰጣን አምጻው ነታልብ ያባ አምጻው አቦ በኢየሱስ ክርስቶስ ፍርሃት ይወሰድ ተስፋ መቁረጥ ይወሰድ አይነ ኢማን ይወሰድ ጥርጣሬ ይወሰድ ሐሶት ይወሰድ በኢየሱስ ክርስቶስ ስም አቦ አሌት ይወሰድ ናይ አሌት ሐሽወ ይወሰድ አቦ ስርቅ ይወሰድ ክፉእ ግብሪ ይወሰድ ክፉእ ሐሳብ ይወሰድ አቦ ይወሰድ አቦ ይወሰድ ካብ ልብና ወሰዶ
ቀይር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም አቦ ሎሚ ልቢ ተቀይራ አይንትና ዝበርሐሉ አይንትና በርሕ ወጽ ጎይታ አይንትና በርሕ ወጽ ስጋና ተፈዊሱ ኾኖጽ መንፈስና ተፈዊሱ ኾጽ አቦ ብሽም ክርስቶስ ለመንኩካ አጽሪ ልብና ካብ ፍርሃት እንታይ ክኸውኔ ዝብል ፍርሃት አውጻዮ ደቅና እንታይ ክኾንዮም ዝብል ፍርሃት አውጻዮ በኢየሱስ ክርስቶስ ስም አቦ በኢየሱስ ክርስቶስ ስም አውጻዮ ካብ ልብና አጽሪ ይብናካለና ጎይታ አውጻዮ በኢየሱስ ክርስቶስ ስም አውጻዮ በጎይታና በኢየሱስ ክርስቶስ ስም ናአሃዜ ክብር ንስሐ ዘይት ከብረሉ ንስሐ ደሴት ብለሉ ነገር ካብ ልብና ውሰደው በሽም ኢየሱስ ካብ ልብና ውሰደው ጎይታ ውሰደው ጎይታ በሽም ኢየሱስ ውሰደው ጎይታ ውሰደው በኢየሱስ ውሰደው በሽም ኢየሱስ ውሰደው በሽም ኢየሱስ ጎይታ ውሰደው ካብ ልብና ውሰድና አሐዘ ክብር ዘዓረገ ነገር ዝበልየ ነገር ዝበልየ ክዳን ካባና ውሰደው ዝበልየ ክዳን ጎይታ ነታ ሓዲስ ሰብ ክንለብሶ ነታ አሪግ ሰብ ውሰደና ነታ አሪግ ሰብ ቀንጥጦ ጎይታ ቀንጥጦ በኢየሱስ ክርስቶስ ስም ነታ አሪግ ሰብ ቀንጥጦ ካብልሌና ነታ ስጋ ቀንጥጦ ጎይታ ነታ አሪግ ሰብ ነታ ምድራዊ ሰብ ቀንጥጦ በሽም ክርስቶስ ኢየሱስም ካባና ቀንጥጥ ነታ አሪግ ሰብ ነታ አሪጊት አዳም ቀንጥጦ በኢየሱስ ክርስቶስ ስም አቦ ቀንጥጥ ፈቂድናለና ጎይታ በሽም ኢየሱስ ክርስቶስ ስም አቦ ነታ አሪጊት ሰብ ቀንጥጦ ከም ተባህነ ንቅንጥጣለና ጎይታ ርድአና ነታ አሪጊት ሰብ ነታ ዝበልያ ነታ አሪጊት ሰብ ነታ ዝበልያ ነታ ስጋ በሽም ኢየሱስ ቀንጥጥናዮ ንቅንጥጦለና ሪካ ፕራቫጋዲያ ሶክሮቦን ቶሊያ ዛንታ ንቅንጥጦለና ጎይታ በሽም ክርስቶስ ኢየሱስ ስም ተረድኩም ጸልዩ ሎሚ ክንሞልዓና ክሞልዓናዩ ሎሚ በኢየሱስ ክርስቶስ ስም ተሞሊአና ንኸይድ ሰቲናይና ንኸይድ በኢየሱስ ክርስቶስ ስም አቦ ሓድሽ ዋይኒ ቀድሚ ምስታንያ ጎይታ አቦ ነታ አረጊት ሓሪብቲ ናባ ሓምጻኽዎ ነቲ አረጊት አርብሕት ናባ ሓምጻኽዎ ቀይሮ አቦ ነታ አረጊት አርብሕት ውሰደልና አቦ ኣብታ አረጊት አርብሕት አቦ ሓድሽ ዋይኒ ኣይቀመጠን ኢልካለኻ ነታ አረጊት አርብሕት ውሰዶ ጎይታ ንኣኻ ሂብናካ ሙሳ ትኽእሊኻ ጎይታ ፍቃድና ሂብናካ ነታ አረጊት አርብሕት ብሽም ክርስቶስ ውሰዶ ሪካ ፕራቫዶስ ውሰዶ ሪካ ራቫጋዲያላ ሳምፕራማንቶ ውሰዶ ሪካ ፕራቫጎዶሎሴ ፕራማንቶ ሌክራቫጋዲያሴ ክሮጆዶስ ማራጋንዳ ሩ ካራ ኤካላቫንድ ዞሎ ሎሼ ሪቫጋንድ ያላ ሳንቶ ማራጋንድ ያላ ክራቫጋንድ ሮዞዶስ ጂካ ራቫ ጋዶስ ኤክራ ማንቶሎዞንዶ ሪጀዴሬቤ ሮቮጎዶሎሲያንታ ማራጋንዶ ሎሴፕራ ቫጋዶስ ኤክራቫንዶስ ጂካ ራቫዶሴ ፕሮባንቶስ ሪኮሮጎዶሎሲያ ፕራማንቶስ ጂክሮቦጎዶሎሴ ክሮቦዶሎሲያንታ ጂክሮቦጎዶሎሲያንታ ሮቦዶሎሲያንቶ ጄፕራባጋዳላሲያንቶ ሮቦዶሎሲያንታ ጄፕራባጋዳላሲያንቶ ሮቦዶሎሲያንታ ጄፕራባጋዳላሳንቶ ሮቦዶሎሲያንታ ሮ ሼፕራባጋንዶ ውሰዶ አረጊት አርብሕት ውሰዶ ነታ አረጊት አርብሕት ውሰዶ ነታ ዘአረገ ዋይን ውሰዶ በኢየሱስ ክርስቶስ ስም ውሰዶ ነታ ዘአረገ ዋይን ውሰዶ ጎይታ ውሰዶ ነታ ዘአረገ ካብ ልብና ፍርሃት ይወሰድ ኣይምዕማን ይወሰድ ጥርጥር ይወሰድ ስንፍና ይወሰድ ተዕቢት ይወሰድ ትምክሕት ይወሰድ ምጭርባር ይወሰድ ሓሶት ይወሰድ ምድንግጋር ይወሰድ
አቦ ምድን ጋር ይወሰድ ሎሚ በኢየሱስ ክርስቶስ ስም አቦ ይወሰድ ሐሰድና ይወሰድ ተንኮል ይወሰድ በኢየሱስ ክርስቶስ ስም አቦ ነዚህ ዓለም ፍርሃት ናይ ፍርሃት ይወሰድ በኢየሱስ ክርስቶስ አቦ ናይ ፍርሃት ቀንበር ይሰበር ሎሚ ናይ ፍርሃት ቀንበር ይወሰድ ናይ ፍርሃት ቀንበር ይሰበር ሎሚ ይሰበር በኢየሱስ ክርስቶስ ስምና ስልጣን ናይ ፍርሃት ቀንበር ይሰበር ጎይታ በኢየሱስ ክርስቶስ ናይ ፍርሃት ቀንበር ይወሰድ ይሰባበር ፍርሃት ይሰባበር ሎሚ ካውሽጥና አይ ምእማን በኢየሱስ ክርስቶስ ስም ይሰባበር አቦ ሐሶት ይሰባበር ሎሚ በጌታ በክርስቶስ ኢየሱስ ስም አቦ ልብና አጽርዮ ጎይታ بشم كرسوس نسحة زحاب كنا نات كان زي كونه أبو تصفى مقراص أبو بشم كرسوس وصده بدك أنا دك أسمس عن وصده أبو دك أسمس عن وصده لومي بيسوع كريستوس أبو وصده نا أنا دك أسنا زحزنا دك أنا نجر أبو وصده نايدك أنا نجر أنا كشكما يكلني حفتي كشكما يكلني سبعة كشكما يكلني عدا كشكما يكلني نمود نجر نبا خمس أخوه نايقولا نجر نبا خمس أخوه أمس أخوه قويته أتونس أرز خبر دكون أنا بيل كندها أبو نايدك أم شخمي أمس أنا يو نايتمنى سي شخمي أمس أخوه نتمنى سي شخمي أمس أخوه أبو أنا أكلوني أديو أكلوني أبو أكلوني شخبيني من إسات أمس أنا يو بشم يسوس أمس أنا يو روكا برافادوسي إلاما كروبوغودولو سوكروجي دادا إرابادولوسي برافاغودولوسي كرامان كاراغادوس أبو وصدو چنقات وصدلو كامن إساتا چنقات يوسد تسهم أولاد يوسد بيسوس كريستوس من نسال بشم يسوس يوسف چنقات يوسف كما امرهم چنقات يوسف بيسوس سم يوسف بشم يوسف بويتا وصدو زخبدنا شخم زخوننا أتون صور زخبدكم نو أنا باي أنا أعرفكم الكلها صورنا حزنا بشم يسوس متأنا صورنا حزنا بشم يسوس نبا خمس أنا بيسوس كريستوس من الناس نزل على ما بوق زابير نبا خمس أنا قويتا بشم كريستوس يسوس محاري خانسخ فواسي خانسخ حيالي خانسخ كوري خانسخ قويتا بيسوس كريستوس مابو نابتز أري لبي نابتز أري عرقوت حدش وين حدش نجر وسخ لهم حدش نجر بشم كريستوس أنجرب قويتا أنجرب مول أيوم حدش وين حدش عربيت بكلها حدش عربيت حزنا لنا بمنفسك مولعنا بحدش زماري بشم كريستوس مولعنا بحدش مقلاص مولعنا بحدش تبعات مولعنا بحدش حيمي بشم كريستوس مولعنا بحسابك مولعنا بدليتك مولعنا بيسوس كريستوس أبو نتعارجت كدان كنتيتنا لنا نكريستوس لبسو الكنخ نلبسو لنا نكريستوس نلبسو لنا بشم يسوس نكريستوس نلبسو لنا نكريستوس نلبسو لنا قويتا نلبسو لنا نكريستوس نلبسو لنا قويتا نلبسو لنا زتزجاجت نفسي قويتا أنجربها بشم يسوس أنجربها
አንጀርብብ ጎይታ ብሽም ኢየሱስ አንጀርብብ ጎይታ حدش زخونه حدش شكرا باقادالا سانتا حدش نجر تخبر له حدش نجر قويتا ترأي له حدش نجر نصحة تخبر له حدش نجر حدش نجر قويتا حدش لومي زيت زحازة بإيركم غيركم بيمان إيركم أب جنباركم جبرو زيت زحزكم صلاة قويتا حدش نجر قويتا حدش نجر قويتا حدش بشم يسوس حدش نجر حدش كبري حدش منفس حدش كبري حدش حيلي بيسوس كريستوس أبو أبتحدش عربيت أبتحدش حربيت حدش ويني حوز الله ويني مزمور زلوا ويني كبر زلوا ويني حدش نجر لك حدش وين لك حدش مزمور لك حدش منفس لك يو قويت حدش أبيو نقدمنا زلوا زتك نزي زلوا نقدمنا زتك ماكرو بودولو سي برافاديا سانتوس حدش نجر انجرب بابا بشم كروسوس انجرب ابو زيتت انمقت نفسي اطمق بمنفسك اطمق زغواحيت لبي اطمق تسازو قرص لبي اطمق ناخذ ديلت نفسي اطمق بيسوع كريستوس اطمق قويتا أطمق تسفازو قرصت نفسي أطمق زتحلل نفسي بشم كريستوس أطمق زتحللت نفسي أطمق قويتا أطمق بيسوع كريستوس أطمق حدش نفسي أطمق قويتا أطمق بيسوع أطمق بيسوع كريستوس حدش نفسي حدش نفسي قويتا حدش قويتا حدش نسخة خبر له حدش قويتا حدش عروت حدش أربئت قويتا بيسوع كريستوس أبو حدش عربيت حدش نسخة خبر له نسخة الرأي له حدش نجر لك زتحللت نفسي أطمق أقويتنا إيسوس كريستوس ودام لك أطمق قويتا حدش نفسي حدش نفسي قويتا حدش ماروسي برغادالا سانت حدش عربيت قويتا بيسوس كريستوس ناها تفلت لبي مساها تزارب لبي ناها تصفات قبرات لبي بشم كريستوس بشم يسوس قويتا حدش نجر لك حدش نجر لك قويتا حدش نجر لك أو رابا غادالا سانتا
ሓድሽ ነገር ኣለካ ጎይታ ሓድሽ ነገር ኣለካ